زينب شو تقول؟ تقول ركبونا هزل النوق يا اخويا، ركبونا هزل النوق. اقعد ابوي، اقعد اقعد اقعد. يا انا يا اخويا ركبونا هزل النوق ومشونا بطريق الموش مسبوق. يا هو من بلد البلد مرانا بالسوق وعلينا طلعت تتفرج المخلوق. تقول زينب يا ديرة هل عني بعيدة بعيدة، شنه ظلت وبمن سلوتي. آخ يا زينب، الله يحفظك. هاي أمنية السيد جاسم الله يحفظه، يقول كون ال wire مال السماعة اكون طويل واروح الضريح الحسين. هسه انا اليوم يم زينب بعد شقله. تقول اخويا صعب على الاخت قدام اخوها، شنو الصعبة؟ صعبة على الاخت قدام اخوها، يضربها العدو ويشتم ابوها. انا ولاها ولاها ولا اختك يا ابو فاضل ولاها، انا وسباها من بعد عينك سباها. بعد شو تقول زينب؟ تقول يا ابويا جروح قيدي يا لمني يا لمني، بويا ولو مسهن ترابي لا مني. يا زينب يا زينب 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 زينب، صيح زينب زينب. تقول البناتك ليل مناطرة وعين البناتك، وبعد شنو يا اخويا وعين الثانية تباري خواتك خواتك. يا اخويا الدرب تعبني وحياتك وحياتك. يا زينب انا شيال الرمح بعد على ذاتك، انا راسك عم عيون مدللاتك، ويا انا راسك عم عيون مدللاتك. ابيات ابيات. تقول وين الطارش اللي يقطع البيد البيد وياخذ معصب وشكوى يبيد. وينه وينه وين الطارش اللي يقطع البيد البيد وياخذ معصب وشكواي بيده ويصيح بصوت وينك يا الصمد. انا زينب يا علي ظلت وحيد. زينب يا زينب زينب نادت النسوان كلشن يوم العاشر محرم لما انحرقوا الخيام، وكانت زينب هي قائدة الركب. لمت النسوان وش قالت؟ زينب نادت النسوان كلشن تعالن يا الحبايب أرد قلشن، باكر ما حد يظل من هالشن. اي ليلة العاشر باكر ما حد يظل من هالشن، على دروب العدا ذبا حللشن، انا شبيد على الكفن والكفلشن، اقطعا يا اسمع حد يفزع الشن. ويا قطعا يا اسمع حد يا.